مذاکرات ناکام تھی ڳئے ہن، عدالت کوں اکھیں ݙکھیندے کھڑے ہن، ملک اچ ایویں پروٹیسٹ رہ ویسن یا کوئی حل ہی نکلسی؟ ݙیکھو، حل تے ہر جیڑھے سنجیدہ لوگ ہن اور جیڑھا چیف جسٹس صاحب نے موقع ݙتے کہ یار تساں ایں چیز دا حل کڈھو، پاکستان دو ایں مشکل حالات وچوں، ایں کرائسس وچوں کڈھݨ دا واحد حل ہے الیکشن۔ الیکشن کرواؤ تاکہ جیڑھا صحیح نمائندہ ہے لوکیں دا، اساں گارنٹی نال تے نہیں سے آکھ سکدے، لیکن جیڑھا ایں وقت لوکیں دی محبت ہے عمران خان دے نال، انہیں لوکیں کوں تے کہیں ووٹ نہیں ݙیوݨا۔ ایں ݙر کولوں الیکشن نہیں کرویندے اور ملک کوں مزید ڳڑھے دے وچ سٹیندے ویندن۔ جیڑھی ساݙی اخیرلی میٹنگ ہئی خان صاحب دے نال، اوندے وچ انہاں نے ایہا فرمایا کہ اگر انہیں کوں مزید مہلت ݙتی ڳئی ہے، پاکستان کوں اوں نہج تے پہنچا سکسن کہ ولا کوئی وی نہ سنبھال سکسی۔ ایں خاطر او ساری اے تحریک چلائی رہ ڳئے اور ایں خاطر پاکستان دے خاطر تحریک چلدی پئی ہے۔ اور انشاءاللہ تعالیٰ اے تساں ݙیکھسو، پاکستان دی تاریخ وچ پہلی دفعہ تساں ݙیکھسو کہ پبلک جیڑھی ہے اپݨے لیڈر دے نال کھڑی ہے۔ پاکستان تحریک انصاف دے کارکن ایں ٹائم اتھاں موجود ہن، اپݨے اپݨے گھر دور دور کنے آئے ودن۔ سینئر قیادت کے تک انہیں نال کھڑی رہ ویسی؟ اگر فرض کرو شیلنگ تھیندی ہے، رینجر آ ویندی۔ میں تے تہاکوں ݙسے کہ ساݙا احتجاج جاری رہ ویسی اور انشاءاللہ تعالیٰ رینجر آوے، رینجر کیا کریسی؟ رینجر کیا، ایہا تاں کم او کریندے کھڑن۔ اڄ جیڑھا کجھ خان صاحب کوں تے رینجرز نے اریسٹ کیتے، کیا کریسن؟ اریسٹ کر کے جیل وچ گھن ویسن۔ بھائی، اساں تیار ہیں اوندی خاطر۔ کیونکہ میکوں آس پاس دے کجھ لوگیں آکھے نے کہ سردار صاحب کنے پچھیں کہ اساں اتھاں 2 وڄے دے آئے کھڑے ہیں۔ سردار محی الدین کنے وی میݙا اے سوال ہے کہ میکوں اے تہاݙے کارکن آکھے نے کہ اساں 2 وڄے دے اتھاں موجود ہیں، لیکن سردار صاحب ہݨ آن حاضر تھئے۔ نہیں، اساں پورے حلقے دے وچ، کیونکہ اتھوں ابھے کولوں حلقہ شروع تھیندے لمے تک ویندے، اساں احتجاج آرگنائز کریندے پئے ہاسے۔ اے بعد اچ ہکی جا تے کٹھے تھیوݨ دی ہدایت آئی ہے کہ جی غازی گھاٹ دے اتے کٹھے تھیوو۔ ایں وقت انڈس ہائی وے دے اتے شاہ صدر دین، شادن لنڈ، کوٹ چھٹہ، سارا بلاک تھیا ہوئے، سارے ساتھی احتجاج کریندے پئن۔ اور اساں اتھاں آئے ٻیٹھے ہیں کہ بھئی سارے اتھاں انہیں دوستیں دے نال اساں اتھاں غازی گھاٹ پل تے آئے ٻیٹھے ہیں، کیونکہ ساکوں قیادت دی ہدایت اے آئی ہے کہ بھئی اتھاں احتجاج کرو تساں۔ یقیناً تہاݙے کارکنان جیڑھے ہن انہاں کوں جواب مل ڳیا ہوسی۔ تساں گفتگو سݨی ہے سردار سیف الدین خان کھوسہ دی۔ ساݙے نال تساں ٹچ رہوے، اڳوں تہاکوں اپڈیٹ ݙیندے رہ ویسوں۔ باقی اپݨے ہوسٹ عدنان جنگ کوں اجازت ݙیو، اللہ حافظ۔